لباجار قام شلو گلک پروژین آواکرنه دست پیکرنه لی اف بو دمک او پروژه تفدا راوست یعنی او جیج برت نبونه هر دو کرستین سرکیین آواکرنه هسن و چمنتو از بتعادل بنايتها مهيئ سكن يجبو شمطو مالي بتف مال المالي بطال فقيرة دوز كن بالشغل وتني شمطو تني شمطو نهده كيسا مروكار بسعر قلكي بها بدا بس ترى سقف ناكه كمية ترى سقف تنا حر تجار جيل جماعة قشت كيس بابن بهاددن ونافروشن وشار بيش كيس ده كيس بسعر قلكي بها نبرد وفي ونتيرا بنايتها مدك هذا محمار بطال جبر معبرة سمال كاتبه قرطية بازرگانên ku hesin derbasî Rojavayê Kurdistanê dikirin di demên berê de bi kêmanî bi sedan tonê hesin di ambarên wan de hebûn. Lê piştî girtina deriyê Sînorî tiştê mayî têra daxwaza bazarê nake. Em tucarê Rojavana em pêvî bin îro pênc hezar ton hasin cem heba hezar ton hasin heba ne zîro werim 100 ton hasin cem maye 100 telefon mirtê dostê me tên tucar tên bêjin ka 100 كيلو بده ما 100 كيلو از بيجم حسن فحسن إنك دينامني بي مشكلة كمشكلة وشعبي ما الفيدري بو بري أم زانن رخي تركي فقرتيه رخي ما إيه غربي فقرتيه أب دريه سيمال كا هي فيه ما قالك تدبون Çamanto keresteyeke serekiyê di avakirnê de û dema got peyda nabe ew bandorê li ser hemû karta avakirnê dike. از تعجيل شمنتومي اب مستودع عمني وجوجون بينن فالاي لانه معبر عمني سيمال كاغرتيه اب ايرو دهرو دوازرو معبر قرتيه شغلي ما تبدا سكني نعمالي ما تبدا سكنينه وجاليه فيها اللي قابا قلت قال لك يسر ما تكلفه نظام جواد السينه داعش جواد السينه قال لك يسر ما تكلفه من كارمينن وام بهيفين اب معبرها هاني فبي يعني اب حصاره قد سرمه بهتر سرمه زور نبي يعني Girtin û vekirina deriyên Sînorî di navbera du aliyan de girêdayî başbûna têkiliyên her du aliyan e û heger hat û derî hat girtin welatiyên sivîl herî zêde ziyanê dibînin û bi gotina hinek welatiyên Rojavayê Kurdistanê ew aliyê got dibe sedema girtina derî ew bi xwe jî dibe sedema ziyanê li ser berjewendiyên xelkê.